تساں پئے تکنے جی اپنا پسندیدہ چینل شان پٹھوار یوٹیوب چینل۔ میں تساں نا میزبان اللہ دتا گجر۔ تساں واسطے ہر روز نویں ویڈیو بنانے رہنے آں۔ کل وی اک ویڈیو تساں واسطے اپلوڈ کیتی، تساں بڑی او پسند کیتی تے بڑے لائک کیتے نے۔ او جیڑا پڑولا آیا سی، جس کی کنکے نا دشمن آخنے۔ تے اے جس جنے منگایا سی، اج چوہدری صاحب وی آ گئے۔ تے انہاں اک ہور بڑی جدید قسم نی مشینری جیڑی آندی ہے اساں نے پٹھوار وچ۔ ویسے پٹھوار وچ ہی ہے جی جیڑی مشیناں نا، او بہوں گھٹ ہیاں۔ او گھٹ تاں آئیاں کہ تساں تکنے رہنے، پہلے پھلیاں نال گاہنے رہیا ساں، پھر تھریشر آ گئی، پھر سارا سسٹم۔ ہن جیڑا اس سیزن وچ جیڑی نویں مشینری نا آندی نا، او اس کی چیپر آخنے۔ تے تساں کی ہن چیپر نی فلم بنا کے دساں، انہاں کول جتنی مشینری ہے نا زراعت نے حوالے نال، اے ظاہری گل ہے زمیندار ہے، اتھے نے خطہ پٹھوار نے، تے بہوں بڑے زمیندار ہے۔ تے اے انہاں نال گپ شپ وی تساں نی کراساں، تے نال انہاں کول پچھساں جیڑا نواں انہاں اس واری آئٹم آندا چیپر، اے اساں نے پٹھوار وچ میں پہل نہیں تکیا جی، خیر تساں ہو سکنا تکیا ہوئے۔ پنجاب وچ چلنا رہنا، لیکن اس ٹائم پٹھوار وچ اساں اس ٹائم کھلتے ہیں جی جنڈ گجراں، اے تحصیل گجر خان نا ایریا ہے، تے جس ڈیرے پر کھلتے ہیں، اس ڈیرے نا جیڑا تعارف ہے، او بہوں بڑا تعارف ہے۔ تساں جیڑے بندے سپیشلی طور تے باہرے ملکاں وچوں، عرب وچوں، اگے ماڑے اک دوست طاہر عباس صاحب کمنٹس کیتا سی، میسج کیتے نے کہ آنے تساں یورپ والے نا ناں بہوں گھننے ہو، تے عرب جیڑے عرباں وچ اساں رہنے آں، تساں نا چینل اساں بہوں تکنے آں، تے اساں نا ناں نہ گھننے۔ تے میں آکھیا جی ضرور عرب والے جتنے دوست ہیں انہاں نا ناں وی اساں گھننے رہنے آں، پر چلو ہو سکنا تساں کی محسوس ہو گیا وے۔ تے انشاءاللہ جیڑے عرب وچ بیٹھے ہو، جتنے ممالکاں وچ ہو، ماڑے دوست، بھرا، سنگی دوست یا یورپاں وچ ہو، اے سارے واسطے میں ویڈیو بنانا۔ تے ویڈیو بنانے نا مطلب یہ ہونا کہ تساں کی اپنا ماحول، معاشرہ، پٹھوار نی ثقافت دساں۔ ہاں، چوہدری صاحب نال گپ شپ کرساں۔ چوہدری صاحب، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھاک، اللہ نا فضل۔ چوہدری صاحب، اے دسو کہ زمینداری نے حوالے نال تساں نی اک بڑی پہچان ہے پٹھوار وچ۔ اے باوا منی نے نائیں تو ویسے وی لوک بڑے جاننے، دانداں والا باوا منی نے۔ اے جی، اے او شخصیت ہے، باوے منی نے پتر ہے چوہدری سرفراز، تے انہاں کی قاضی قاضی آخنے۔ انہاں نے داند دوڑنے وی تساں تکے، تے باقی سارے معاملات وی تساں تکنے رہے ہو۔ تے اج انہاں مشینری نے حوالے نال، زراعت نے حوالے نال انہاں نال گپ شپ مارساں تے پچھساں انہاں کول جیڑیاں چیزاں انہاں نویاں آندیاں۔ تے اج اساں نے پٹھوار کی اک ہور رنگ لایا نے، پٹھوار نی ثقافت کی ہور اجاگر کیتا نے۔ تے اج جدید طریقے نال اے زمینداری پئے کرنے۔ پہل تے پرانا دور سی، تے پرانے دور نال کرنے رہے۔ تے چوہدری صاحب، اے دسو کہ تساں جلے ہوش سنبھالی تے زمینداری کیتی ہے، تے اس لے پھلیاں نال ہونی سی یا مشیناں نال ہونی سی؟ پھلیاں نال ہونی سی۔ پھلیاں نال۔ اچھا، پھلیاں نال گاہے نے، گاہ شاہ وی؟ پھلیاں نال گاہ۔ اچھا۔ پھلے ٹورنے رہے ہاں۔ ٹورنے رہے ہو۔ ہاں۔ اور داند اگے ہونے سن، گائیاں ہونیاں سن؟ داند ہونے۔ داند ہونے۔ داند ہونے سن تے گاں وی ہونی سی۔ باہرے پاسے گاں وی ہونی سی۔ اچھا، اک داند تے اک گاں زیادہ تر ہونی سی۔ ہاں۔ ٹھیک ہے۔ اس تو بعد آستے آستے کیڑا دور چینج ہونا گیا؟ ہاں، اس نے اس بعد ساڑے بزرگاں۔ جی، باوے منی اور باوا شاہ سوار منی۔ اے کبا سی چنگے والا۔ اچھا۔ اس نے مشین آنی کے لائی نے۔ جس طرح ٹوکے کی دتھا نہیں سی گسنا، ہاں ہاں۔ پالشا جانا سی، اس دتھے وچ اس والا پہل آندی نے، اتھا تے لوکاں تکی۔ بھائی چوہدری منی کیا کنی کے آیا ہے۔ اچھا، او وی اس طرح مطلب تساں او تعارف او پہل تساں ہی کرائی، او مشین؟ او وی ساڑے وڈکے کرائی۔ ہاں، باوے منی نہ کرائی۔ باوے منی نہ کرائی۔ باوے منی دانداں نے تماشیاں وچ ہی بڑے بڑے کم کیتے جی۔ تے حالی باغی وی نالے گل اے آ کہ اے تے مشینری ہے نا، اس ویلے اتھا ریڈیو وی کوئی نہیں سی۔ ٹھیک ہے۔ اس ویلے ریڈیو ساڑے بزرگاں آندا لایا نے تے پورا گراں کٹھا ہوئی گیا کہ باوے ہوراں منی ہوراں کیا کنی آندا۔ کیا کنی آندا۔ ریڈیو اک نواں کم سی۔ نواں سی۔ اس نے سو بعد اک باجا آیا۔ اچھا۔ اس نے چ ریکارڈ پینا سی۔ ٹھیک ہے۔ او جس ویلے ریکارڈ لایا تے دنیا پھر کٹھی ہوئی کہ باوے منی اے کیا کیتا۔ کیا کیتا؟ اے وی نواں کم سی۔ او ہوئی گیا۔ اس نے سو بعد ساڑا بھائی ہے چوہدری گلفراز۔ جی۔ اس اک جنریٹر آندا، نواں نواں، کوئی بجلی نہیں سی اس ایریے چ۔ ٹھیک ہے۔ اس نے سو بعد اک وی سی آر تے اک ٹی وی۔ ٹی وی۔ ہاں، اے دوئے لائے تے ساری دنیا کٹھی ہوئی بھائی، انہاں جنیاں کیا کم کیتا۔ کیا کم؟ اساں وی لوکے لوکے ہونے ساں، عیدی اپر اتھے فلم لانے ہونے ساں۔ بالکل۔ اساں لوکے لوکے ہونے ساں، اتھے اچھ کے فلم وی تکنے ہونے ساں، سارے جا پورا سال لوک انتظار کرنے سن کہ فلم لگسی تے اساں فلم تکساں۔ فلم تکساں۔ ہاں۔ تے اساں کی بزرگاں نی دعا۔ جی۔ تے اللہ پاک ہر ہر کم جیڑا وی ہے نا، جی۔ اے نواں کیتا۔ روٹا چلیا تے او آندا۔ ٹھیک ہے۔ بیرے والی چلی تے او آندی۔ ٹھیک ہے۔ مکے والی چلی تے او آندی۔ ٹھیک ہے۔ اچھا، ڈسکاں، توے، او چلیاں تے او آندیاں، تھریشر چلی تے او آندی۔ سمجھو۔ اچھا، اس واری اساں کیا خوشخبری سنانے پے، کیڑی چیز؟ اس واری جیڑا اے چاپر آندا ہے۔ ٹھیک ہے۔ تے اللہ پاک خیر کرے، اساں نی پہلی وار ہے، تکو ہن اس کی چلاساں۔ ٹھیک ہے۔ تے نواں کم ہے۔ تے پڑولا وی اس واری تساں ہی آن کے پڑولا وی اساں آندا بھائی اس ایریے۔ کل لوکاں بڑا پسند کیتا، میں چاڑھیا تے انہاں یوٹیوب نے چینل پر تے لوکاں بڑے کمنٹس کیتے تے انہاں آکھیا بڑی چنگی شے ہے تے اج ہاں، اے نواں کم جیڑا ہے نا۔ اچھا، چوہدری صاحب، اے جیڑا چیپر تساں آندا، اے کیڑی جائی سوں آندا ہے؟ اے حافظ آباد سوں آندا ہے۔ حافظ آباد سوں۔ ٹھیک ہے، تے اے حافظ آباد تیار ہونا؟ حافظ آباد تیار ہونا، بہت کمپنی۔ فیکٹریاں چ گئے اتھے؟ فیکٹریاں چ گئے۔ ٹھیک ہے۔ تساں کی چیپر نی فلم نال نال بنا کے دساں جی، پہلے چوہدری صاحب نال گپ شپ وی نال نال مارنے رہنے آں۔ اچھا چوہدری صاحب، اس نی تقریباً کتنی کی لاگت آ گئی، کتنے خرچہ آ گیا اس نا؟ اس نا گھر پہنچنے کوئی 8 لکھ روپیہ لگی گیا۔ 8 لکھ روپیہ لگا، ٹھیک ہے۔ تے اے غریب کساناں واسطے نال انہاں نیاں وی کوئی مدد امداد کرسو؟ انہاں واسطے تاں آندا نا، چلو جی، غریب لوگ سوکھے ہوئی جاندے۔ تے اپنی اس ٹائم کتنی زمین جیڑی ہے جتھے کنک راہی ہے، جیڑے ایک اپنے چیپر نال پو بناسو تے جیڑا کپسو، کتنی کنک ہے تقریباً؟ 400 کنال صحیح۔ 400 کنال۔ تے 200 کنال نا مربع ہونا۔ ہاں۔ تے تقریباً 2 مربعے انہاں نی اپنی ذاتی جیڑی زمین ہے، تے او انہاں کاشت کیتی، جس نے صرف کنک ہی ہے۔ کنک۔ باقی کونی کنک ہی لاد ہے۔ ہاں، او لاد ہے۔ ٹھیک ہے۔ تے چلو، ماشاءاللہ جی، زبردست ہے۔ تے چوہدری صاحب، اساں تساں مبارکباد پیش کرنے آں، تے جیڑا شان پٹھوار چینل نے ذریعے تساں کول ایسی نا، اس نے نال تھوڑی رعایت وی کرے۔ نہ، نہ، اے دسو جی، بڑا تعاون کرساں۔ ہاں جی، اے بڑی گل ہے جی، با منی وی اللہ تعالیٰ انہاں نو جان چنگا کرے، غریب بندے نال بڑا تعاون کرنے رہے، جس نے کول ہیٹر نہیں سی نہ ہونی ہونی۔ اے جیڑے بندے سنسو انہاں کی، جیڑے پرانے بندے او بالکل جاننے وی ہوسو، انہاں اپنے دور وچ غریباں کی مکان بنا کے دتے، اٹ فری دتی، تے انہاں کھوہ کھنا کے لوکاں کی دتے، انہاں رفاہ عامہ نے بڑے ہی کم کیتے۔ تے اج ہن تساں کی اے چیپر وی دسنے آں، تے نال چوہدری صاحب نے ڈیرے جیڑے بندے لئے کم کرنے، او وی دساں۔ چوہدری صاحب، اے جیڑے بندے لئے، بہوں رش لگا، اے کہہ پے کرنے، اج کہہ پے کرانے؟ بس دانے پے اج کھلیارنے، کل پرولا لایا سی۔ اچھا۔ ہاں، کچھ تھوڑی جی گاہی ہے۔ ٹھیک ہے۔ ہاں، تے اے دانے پے کھلیارنے۔ ٹھیک ہے۔ ہاں، اج سوں اے 7 اک سال ہوئی گئے ماڑے کولے کم کرنے۔ ٹھیک ہے۔ ہاں، ماڑے تو بغیر ادھر گسنے بھی نہیں کسا کول۔ واہ جی واہ۔ کیونکہ تساں انہاں نا خیال رکھنے ہو، انہاں نا زیادہ۔ بس انہاں میں جے کچھ آکھن نا، میں انہاں نی پوری کرنا۔ ٹھیک ہے۔ تے جیڑا پچھلا سال گزریا 2019، تھریشر کتنے کُ دیہاڑے چلی تساں نی؟ 5 اک دیہاڑے چلی ہے۔ 5 اک دیہاڑے، دیہاڑ رات؟ ہاں، چار راتی، چار دیہاڑے، پنجویں دیہاڑا شامی 5 بجے ختم ہوئی ہے۔ بلے، بلے، بلے۔ ہاں، او ہک ماڑی چلی ہے، دویاں بھائیاں نی بکھرا چلی ہے۔ بھائیاں نی بکھرا چلی ہے۔ ہاں۔ واہ جی واہ۔ تے جیڑے بندے پہلی واری چینل پر آئے، چینل ضرور سبسکرائب کرے۔ اج تساں واسطے نویں ویڈیو بنان لیا۔ ہن چوہدری صاحب نے ڈیرے نی اے بناساں جی، جیڑیاں اے مشینری آندی، اے وی تساں دساں۔ ٹریکٹر ٹرالی وی تے ادھر او ٹرالیاں وی چوہدری صاحب، اے کوئی بندے لگے ویلڈنگ والے تیار پے کرنے، اے پے کرانے ہو؟ دو ٹرالیاں ہوسن۔ اچھا۔ ہاں، انہاں نا وی بہت خرچہ۔ او جنا لگا، اس نے انٹرویو چائی کنے آئے، ٹھیک ہے۔ بنانے والے نا۔ ٹھیک ہے۔ ہاں، بالکل۔ تے اے جیڑا ہے نا، ٹھیک ہے۔ انہاں نا خرچہ ہن تکو اے ٹرالیاں انہاں نے کیا مطلب؟ اے بھائی، اے جیڑا، اچھا۔ اس طرح اے نہیں وچ، اے ٹرالی وچ آسی۔ اے پو سٹسی ٹرالی، ٹرالی لاسی، جتھا پو سٹانا ہویا اتھا۔ اتھا سمجھو گھرے وچ ٹرالی، ہاں، تے جے اتھا باڑی سٹا، اتھا وی۔ واہ جی واہ۔ ہاں۔ چلو جی، اے ہن جلے چلسی تے انشاءاللہ کل یا پرسوں نی دیہاڑ ہے، تے پھر انہیں جلے چلسی نا، تے او وی تساں کی لائیو دساں انشاءاللہ۔ فی الحال چوہدری صاحب نا اے جدید جیڑا ہے نا، چیپر اس کی آخنے، اے تساں کی دسنے آں، تے جیڑے بندے لگے تے باقی کم شم نی حوالے نال جتنی مشینری انہاں کول پئی، ہن تساں کی او دسنے آں جی۔ چوہدری صاحب، بڑی مہربانی جی، اللہ پاک خوش رکھے۔ آستانہ اعلیٰ حضرت کلیاں والا شریف، نماز جمعہ۔ اے جی نواں چیپر آیا جی، صدقہ پیر سید چن جی سرکار۔ اے چوہدری صاحب حافظ آباد سوں آندا ہے جی؟ حافظ آباد۔ ٹھیک۔ اے مشین ہے جی، اس کی چیپر آخنے نے۔ نویں مشین ہے جی، انشاءاللہ اے اک دو دیہاڑے بعد چلسی، جلے چلی نا تے تساں کی انشاءاللہ او لائیو وی دساں، اللہ پاک خیر کیتی۔ اے پو بنا کے جی، اے پو جیڑا ہے نا پچھے ٹرالی وچ ایسی ٹرالیاں وی تیار پیاں ہونیاں، تساں کی او وی دساں۔ تے اے ٹرالی ایس جائی لگسی، ایس ہوکے وی ٹرالی لگسی۔ اے 2020 ہے، نواں ماڈل ہے، نویں مشین بنائی نے۔ تے چوہدری سرفراز صاحب نا بڑا اللہ تعالیٰ انہیں خوش رکھے جی، ہر سال اے زمینداراں واسطے بڑا تعاون کرنے تے نویں سو نویں چیز گھن کے آسنے۔ ٹائر تکے نے ہالے 0 میٹر ہے جی، نویں ہے نا۔ تے بیلٹ وغیرہ ہر چیز۔ اے لگسی اس طرح جی کہ اس نے نہ لگیا لگسے ٹریکٹر، ٹریکٹر بھی بڑا لگسی جڑا اس کی چھکسی۔ 375 ہو گیا یا روسی ٹریکٹر ہو گیا، اے فیٹ نے وسے نا کم نہیں۔ تے سینٹر اچ اے لگسے چیپر، اس نے نال پچھے لگسے ٹرالی، ترے چیزاں۔ تے ٹریکٹر اس کی چھکسی، چیپر پو بناسی، پو بنا کے سدھا ٹرالی وچ۔ ٹرالی جنگلے لگے ہوسن، بڑیاں ٹرالیاں تیار کرانے پے، او وی تساں کی دساں۔ او سدھا پو جڑا ہے نا اندراں وچ۔ اے چوہدری سرفراز صاحب ہی، جنہیں چوہدری قاضی آخنے، ولد چوہدری شاہ سوار عرف منی۔ اے فی الحال ٹرالی کھلتی ہے، ویلڈنگ آلیاں جڑیاں ٹرالیاں نا، او تیار بھی ہونیاں، او وی تساں کی دسنے۔ ویلڈنگ آلے وی انہاں گھر اپنے لائے، تے او وی انشاءاللہ تساں کی۔ اے ٹریکٹر ہے جی، چوہدری صاحب اپنے نائے نا انہاں ٹریکٹر ہے، انہاں کڈھایا سی۔ کیڑا ماڈل ہے جی؟ 8 ماڈل ہے۔ 8 ماڈل ٹریکٹر ہے جی۔ تے انہاں کڈھایا سی، چوہدری سرفراز صاحب نے ناں ہے اپنا ٹریکٹر۔ تے ٹریکٹر تکی کنو تساں، ماشاءاللہ چنگا سانبھیا نے ٹریکٹر وی۔ پنڈی نمبر ہے جی؟ ہاں، پنڈی نمبر۔ پنڈی نمبر نی گڈی ہے۔ اے ناں ہے تساں نے ہے جی؟ جی۔ اے دانے جڑا کل پڑولا لگا رہیا نا، اے دانے اج انہاں لائے، بندے صاف پے کرنے تے او جنا جنگلے پہ تیار کرنا۔ ہن تساں کی نزدیک سوں دس۔ ہاں، چوہدری صاحب، اس کی کیا آخنے جی؟ چلر ہل۔ چلر ہل۔ اس نا کیا مطلب ہونا؟ ویسے ہل اساں ادھر گھٹ ہی تکی ہے، تساں کول ہی تکی ہے۔ اس نال جیڑی ہے نا زمین کماد شاد نہیں اگائی ہونی نے۔ اچھا۔ جڑاں ٹھیک ہے۔ اکھاڑنے واسطے۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ چلر ہل استعمال۔ اس کی چلر ہل آخنے جی۔ اے تساں گھٹ تکی ہوسی، پنجاب وچ تکنے رہے ہو، میں نہ آخنا تساں تکی نہیں ہون لی، پر اساں نے علاقے وچ اے چلر ہل بہوں گھٹ ہے۔ ہاں جی، اس کی کیا آخنے ہو جی؟ ریڑھا؟ گدھا گاڑی، ریڑھا۔ ہاں جی، گدھا گاڑی اس کی آخنے جی ریڑھا۔ اس کی اساں پٹھواری وچ کھوتی ریڑھا وی آخنے آں تے گدھا گاڑی وی آخنے آں۔ اے وی ضروری ہے جی زمینداراں نا۔ پٹھیاں واسطے اتنا مال ڈنگر ہے تے پھر پٹھے وی تے لازمی چاہینے ہونے نا۔ ہاں جی، اس کی اساں مز وی آخنے آں جی، میڑا وی آخنے آں، تے جیڑے پنجاب وچ نا اساں نے بھرا اس کی سہاگا وی آخنے نے۔ اے باڑیاں پر جلے باہی رہنے تاں اپروں بتر شتر ٹھپنے واسطے اے وی بڑا ضروری ہونا۔ اچھا، اے کیا چیز ہے چوہدری صاحب؟ اے ڈسک پلیٹ ہے۔ ڈسک پلیٹ ہے۔ کتنیاں پلیٹاں آئیاں؟ اتنیاں پلیٹاں جی اٹھ۔ اٹھ۔ اٹھ ایک پاسے، اٹھ دوسرے پاسے۔ ٹھیک ہے۔ تے اے ٹریکٹر انہاں کی کیڑا لگنا اگے چھکنے واسطے؟ فیئٹ وی استعمال ہوئی جانا، زیادہ تر وڈا ٹریکٹر اس میں استعمال ہونا۔ اچھا، وڈا ٹریکٹر لگنا۔ اے وی چوہدری سرفراز صاحب جی، ولد چوہدری شاہ سوار منی، انہیں چوہدری قاضی صاحب آخنے۔ اے انہاں نے نایاں پریاں جی۔ اے تکو جی، اے وی زمین نا بڑا دشمن ہے جی۔ اس کی ترے پھالا آخنے جی۔ جی جی۔ ترے پھالا آخنے جی، اس کی راجہ ہل وی آخنے نے تے ترے پھالا وی آخنے نے۔ اے باوے منی نے پرانا، اے سب تو پہلے اتھے نا چبارا بنیا جی، اس کی چبارا آخنے ہونے سن۔ ہن تے لوکاں کوٹھیاں بنا کے دیاں، لیکن باوے منی نا اے چبارا ہے جی۔ اے جلے بنیا تے بندے بڑے بڑے دوروں اچھ کے تکنے ہونے سن کہ باوے منی کول جلساں نالے اس نا چبارا تکساں۔ اس لے مستری وی ایہہ جے کون سن چبارے بنانے آلے، تے بابا شاہ ولی، تے ایک حاجی ظفر صاحب، ہن حاجی ہو گئے، اس لے آنے اساں نی عمر تقریباً 14، 15 سال سی جلے بابا شاہ ولی نال میں اے بنایا جی۔ اے تھریشر ہے جی انہاں نی اپنی، کیو صاحب نی۔ تے اے اپنے گاہ شاہ گاہنے، تے باقی جیڑا بندہ مجبور کرے نا کہیں شانے پٹھوار آلیاں نی تے گاہنی پینی نے، ظاہری گل ہے۔ تے اور وی غریب غربیاں نی وی گاہی چھڈنے۔ ویسے زیادہ تر انہاں، ظاہری گل ہے، چار پنج دیہاڑے جلے اپنی تھریشر چلنی تے فیر انہاں کول ٹائم نہیں ہونا۔ فیر سنگی دوست کوئی تعلقاں آلے بندے تھریشر گھن جانے۔ اے تھریشر ہے جی۔ چوہدری صاحب، یہ کیڑی مشین ہے جی؟ تھریشر ہے یا یہ کیا شے ہے؟ اچھا، مک گانے والی جی۔ اے مک گانے والی ہے جی، مک گانا، اس نے نال مک شک گانے نے۔ ہاں جی۔ ٹھیک ہو؟ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، سر۔ اے ہن شاپر پیا جی، تے اے کیڑی مشین ہے جی؟ باجرے والی۔ باجرا، جوار۔ جوار۔ مسر۔ مسر۔ اے ترے چیزاں گانے والی ہے مشین ہے، تے انہاں ٹھپی بڑی آنے ہن دھوڑ تپا بہوں ہے تے اس کی ٹھپے رہن دیو، بڑا وقت ہوسی۔ میں آکھیا چلو رہن دیو۔ اچھا، اے کیا چیز ہے جی؟ بنیاں بنانے واسطے، کیری شیری جلے بنانے نا، مزدور لانے سن، تے ہن بنیاں بنانے واسطے اے باڑیاں چ پانی شانی جلے دیو نا، تے اے ٹریکٹر پچھے لا کے تے اے بنیاں بنانے والا جی۔ اے شاپرا وچ جیڑا پلیٹیا نا، جس طرح ہن کرونا والے نے حال ہونا، اس طرح تے رئیس نہ نویں ہے۔ تے اس کی روٹا ویٹر آخنے جی، روٹا ویٹر۔ ہاں، اگے ڈرل مشینیں نہیں مارنے ہیں، فی الحال روٹا ویٹر دسن دے۔ اے ڈرل مشین ہے جی، ڈبل ٹاپے والی ہے، سنگل والی ہے؟ ڈبل ٹاپے والی جی۔ ایک پاسے بی پینا، دوئے پاسے نال اے کھاد پینی۔ اس کی ڈبل ٹاپے والی ڈرل آخنے۔ شاپر چودھری پٹے پر آئے سر۔ اے شاپر سارے چودھری قاضی صاحب نے اپنے جی۔ نہیں، نہیں، ہے اگے کیڑی؟ کار نے پٹے تو آئے۔ اے وی روٹا ویٹر ہے؟ اے وی روٹا ویٹر ہے جی۔ تے اے ہلاں پئیاں جی۔ 9 یا 11 نے ہلاں جی؟ 11۔ 11 ہلاں جی۔ اے 11 ہلاں آ گئیاں جی۔ دسنے آں جی، جیڑا چیپر نال ٹرالیاں لگسن تے او جیڑا کم پیا ہونا۔ ویلڈنگ والے جنے لگے تے اے پہ بنانے جالے ٹرالیاں پر لانے واسطے۔ اے تکو جی۔ اے لگسی ٹرالی اپر، تے جلے لگسی تاں وی تساں کی دساں، فی الحال اے بننا پیا۔ تے اے تساں کی دسنے آں۔ دو ٹرالیاں اس چیپر نال لازمی چاہیدیاں جی۔ ایک ٹرالی جلے او بھرن ہوسی نا نال، تاں او ٹرالی لیسی تے نال دوئی ٹرالی لگ جاسی۔ تے دوواں ٹرالیاں واسطے دو اے جنگلے پہ بنانے، انہاں وچ او جڑا ہے نا آ جاسی۔ اے دانے کلے آلی جڑے پڑولا لگا رہیا نا، اے دانے اس جڑے کڈے نے، او دھپے لوانے نے۔ دسو، بندے لائے نے جڑے کڈ کڈ کے دھپے پہ پانے۔ بندے بڑے تکنے تے اسنے پے جی، اتھے جیڑا چیپر اج نواں آیا، کیونکہ اساں نے پتہ ہے نا پٹھوار نے کوئی نویں چیز اچھے تے اس کی بڑا تکنے تے سارے سنگی دوست اسنے۔ تے اے اک شخصیت اساں کول آئی، انہاں کول پچھنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ۔ کیا ناں ہے تساں نا؟ یاسر نام ہے۔ ہاں، یاسر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، الحمدللہ۔ اج او صاحب نے اج بڑا پہ وزٹ ہونا، خیر ہے نا اج؟ جی، اے مشینری نا آندی ہے جی، اے تکنے آستے آئے آں۔ اچھا۔ ماشاءاللہ، بڑی زبردست ہے، جدید ہے۔ پچھلے سال انہاں ویپر اک متعارف کرایا سی تے او بڑا اچھا چلیا سی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، تے ایتکی انہاں اے سسٹم آندا ہے، اے چیک کرنے آستے کافی بڑا زبردست ہے۔ ادھر ٹرالیاں وی تکیاں بننیاں پیاں۔ اچھا۔ تے ایتکی اس کی چیک کرنے آں، تکو اس نا کیا نظام بننا۔ واہ، یہ نواں چیپر آ گیا جی اس واری۔ نواں چیپر سسٹم آیا جی، چوہدری صاحب ماشاءاللہ ہر سال نویں تو نواں سسٹم اک آننے جی، نویں تو نواں متعارف کرانے، پھر اے لوکاں کی بنا کے دینے۔ اساں وی ایتکی انہاں نی اے تھوڑی جی کپانی ہے، چیک کرنی ہے۔ ٹھیک ہے۔ اس نا کیا سسٹم ہے، کیا نظام ہے، کیونکہ یہ پہلی دفعہ ادھر آیا ہے۔ پہلی دفعہ ادھر آیا ہے۔ تے یہ نواں تجربہ ہے۔ تے چوہدری صاحب کی کیا سمجھنے، ہر واری انہاں کی چوہدری صاحب کی کوئی شوق ہے، جنون ہے، ہر واری زمینداراں واسطے کوئی نہ کوئی نویں چیز گھن اسنے۔ اس علاقے وچ سب تو جدید جتنا وی سامان ہے انہاں کول ہے، اس تو علاوہ ہور کسے کول وی نہیں نا۔ تے چوہدری قاضی کی پھر مننا چاہیے، مننے ہیں لوگ چوہدری قاضی نے، ہیں جی؟ کوئی شک نہیں ہے۔ ہاں۔ جدوں وی کوئی نویں چیز اے آنی، ہاں جی۔ ہن اے اس دفعہ اے آندا نے، تے آنن جی ویپر گڈیاں بننے آلا آیا ہے نواں، تے ہن اگلے سال او آنسا۔ ٹھیک ہے۔ انہاں نے اس حوالے نال کہ ہر سال اے نویں تو نواں کم کرنا ہے۔ نواں کم۔ تے او پھر واقعی عوام کی وی نا، اے تقریباً اگے لوکاں نے وی کپنے آستے تعاون کرنے لوک۔ تعاون کرنے۔ نہ تساں نال ہی کوئی تعاون شاون کرنے، باقی بندے نال ہی کوئی چیز ضرورت ہوئے جو صاحب دینے یا؟ نہیں جی، بالکل بہت تعاون کرنے۔ مینوں ویپر جیڑا انہاں پچھلے جیڑا اگے انہاں لایا سی، او مینوں انہاں فری دے دتا ہے۔ واہ جی واہ، چوہدری صاحب نا بڑے، پھر تو بڑی گل ہے جی۔ تے اس واری میں بھائی، میں آکھیا شان پٹھوار یوٹیوب چینل نے حوالے نال ہی کوئی تساں نال کپانے واسطے یا تساں کی چیپر جیڑا نا بو بنانے واسطے وی۔ اچھا، تو انہاں نال تعاون کرے، انہاں آکھیا جی ہر قسم نا انشاءاللہ تعاون اپنے شوق نال اے چیزاں آندیاں نے نا، اگلے سال ہو سکنا اے اس طرح کچھ چاہ دے۔ تے نیکسٹ ٹائم پھر ہور مزید۔ نیکسٹ جیڑی جدید چیز ہے، او گھن آنا۔ واہ جی واہ۔ سنی کدا جی، تساں جیڑے بندے اسنے پے تکنے واسطے وی، چوہدری قاضی صاحب نے بارے چ انہاں نے تاثرات وی تساں کی دسنے آں۔ جنہاں کی وی بندیاں کی کپسن، انہاں نال بڑا تعاون کرسن۔ اچھا۔ ٹھیک ہے، اول تے پیسے کہ نہیں، نہیں، اگر گھنسن تے تھوڑے جے ڈیزل وغیرہ جیڑا ہے نا، ٹھیک ہے۔ خرچہ خرچہ، باقی اس طرح نہیں کہ جیڑا ریٹ شیٹ ہوا نا۔ صحیح ہے۔ الحمدللہ، انہاں نی اپنی اتنی بڑی زمینداری۔ ہاں، بہت بڑی زمینداری ہے جی۔ آنے 400 کنال انہاں آپو چ سب دسیا کہ اساں اپنی راہی ہے، تے اس نے واسطے وی یہ وہ پہلی گل ہے، اپنے جیڑا سسٹم، وہ 400 کنال کپسن، اسی چیز نال ٹھیک ٹھاک ہو جانا۔ جی۔ تے باقی الحمدللہ اتھوں ہی انہاں نے اتنا سسٹم سدھا ہو جانا۔ باقی ہے کہ جتنے بھین بھرا برادری نے کسے نے کٹسن نا، جی۔ تے فری آف کاسٹ یا تھوڑا جہا تیل شیل پیسے لے کے نا۔ چلو جی، بڑی گل ہے جی۔ ہن انشاءاللہ جیلے چلسی تے پھر تساں دساں جی انشاءاللہ۔ جی۔ بڑی مہربانی چوہدری صاحب، جیڑا تساں اساں نے اس چینل واسطے تھوڑا ٹائم کڈیا، آئے سو سوبی تے اج تساں نال گپ شپ ہوگی، بڑی مہربانی۔ کوئی مسئلہ نہیں جناب، کوئی بہت مہربانی۔ انشاءاللہ۔ یہ بڑیاں گڈیاں کھلتیاں جی، ہیں جی؟ چوہدری صاحب، یہ گڈیاں کیڑیاں نے؟ یہ جیڑیاں گڈیاں؟ لیبر واسطے جی، لیبر نے صبح یہ آنی ہے۔ اچھا۔ ہاں، تے دیہاڑی ساری ادھر کم ہے تے بندے لگے رہنے نے۔ اچھا۔ تے شامی یہ جناب لیبر واپس نا۔ واہ جی واہ۔ اے لیبر واسطے گڈیاں کھلتیاں جی، سپیشل لیبر والیاں گڈیاں نے، تکو۔ جی، کیونکہ چوہدری صاحب نا بہت زیادہ کم ہے نا۔ جی، جی۔ تے اس واسطے بندے انہاں کی کافی چاہیے نے۔ اے تقریباً 15، 20 بندے ڈیلی اے گجر خان تو آ کے شامی واپس چلے جانے۔ واپس چلے جانے۔ کم دیہاڑی کرنے نے، اتھے ہی مزدوری وری کرنے نے۔ اے جی چوہدری قاضی صاحب نے ڈیرے پر موجود ہے، جیڑے جنگلے نہیں بنانے پے ٹرالیاں اپر، انہاں وچ بھو پیسی، انہاں نال تساں نی گپ شپ کرانے آں تے پچھنے آں اے کاسٹ انہاں نی کتنی ک آئی، خرچہ کتنا ک آیا۔ تے اے بنانے پے آ، تے تساں نے سامنے دو ٹرالیاں نے جنگلے انہاں بنائے نے بھوئے واسطے۔ اے ٹرالیاں دے وچ فٹ ہے سن۔ تے استاد جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی، الحمدللہ ٹھیک۔ اچھا، کتنے ک دیہاڑے ہو گئے نے لگے ہو؟ اے تقریباً اج پنجواں دن ہوئی گیا اساں کم کرنے جناب اتھے۔ پنجواں ک دیہاڑا؟ ہاں۔ پنجواں دن ہوئی گیا، دو بنائے جالے والے۔ دو جالے بنائے۔ جی ہاں، تقریباً۔ اے ٹرالیاں وچ پکے فٹ ہوسن یا عارضی طور پر ہوسن؟ نہ جی، قابلے رکھسن۔ اچھا، قابلے لگسن۔ جی، ہاں۔ تے اس بعد جیلے تساں لائی سکنے ہیں نا بھائی۔ لائی سکنے ہیں۔ جی، جی، ہاں۔ ٹھیک ہے۔ تے اے مٹیریل جیڑا ہے تقریباً کتنے ک پیسے نے آیا دو جنگلیاں نا؟ دوواں نا جی 1,25,000 روپے نا۔ 1,25,000؟ جی، جی، 50,000 روپیہ لیبر بن گیا سی اپر۔ 50,000 روپیہ، 50,000 تو ساری مزدوری بن گیا۔ جی، لیبر بن سی۔ تے کتنے ک دیہاڑے لگ گئے اس کی؟ 5 دن ہوئی گئے نے، تقریباً 2 دن ہور لگی جاسن۔ 7 ایک دیہاڑے لگسن۔ 7 ایک دن لگسن سارے۔ ٹھیک، ٹھیک۔ تے کم تکی کرو تساں، مٹیریل بڑا اچھا لایا انہاں۔ اچھا۔ نا، مٹیریل نی گل نا۔ اچھا۔ اینگل جیڑا ہے، سمجھو تساں اچھا اینگل لایا۔ جی، جی، ہاں۔ ہیں جی؟ بالکل۔ تے اگر اے ہلکا اینگل لاسو تے اس نی مزدوری وی گھٹ ہوسی تے خرچہ وی گھٹ ہوسی۔ خرچہ وی گھٹ ہوسی، بالکل۔ اور جتنا آخنے ہونے نا گڑ پاؤ اتنا ہی مٹھا ہونا، ہیں جی؟ تے اچھا اینگل لا کے تکو جی، قریب سے تساں دسنے آں کہ اینگل انہاں اچھا لایا، پیپ انہاں اچھے لائے تے خرچہ وی، ظاہری گل ہے جی، اس نی لائف وی زیادہ ہوسی، ظاہری گل ہے اس نی جتنا محنت کرسو تے اتنا ہی زیادہ ہے۔ اس تو پہل وی یہ بنانے رہے ہو یا پہلی دفعہ چوہدری صاحب نے آرڈر پر اج بنان لگے ہو؟ یہ سرکار پہلی دفعہ ہی بنان لگے۔ اچھا، پہلی دفعہ۔ پہلی دفعہ۔ ٹھیک ہے۔ کیونکہ پہلے کوئی نہیں۔ ماشاءاللہ بنائے بہت سوہنے نے۔ ساڑے علاقے سرکار یہ آرڈر ہی نہیں اچھنے پے جی۔ ٹھیک ہے۔ یہ پہلی دفعہ چوہدری صاحب یہ مشیناں آندیاں تے کم کران لگے جی۔ ٹھیک ہے۔ تے انہاں اساں کی آندا اتھوں۔ ٹھیک ہے۔ پری چوکا چ ماڑی دکان ہے۔ اچھا، اچھا۔ اتھوں وی آندا انہاں نال اتھے کہ کم کری دے جی۔ ٹھیک ہے۔ تے انہاں نے کم کرنے پے ہن تک اللہ خیر۔ کیتا تے چلو پہلی واری ہے، پر میں نا بہت سوہنا کم کیتا ہے، تکو نا۔ ہیں جی؟ اینگل وی سوہنا لایا ہے تے پتہ لگنا تساں بہت پرانے کاریگر ہو اس نے۔ ویسے ویلڈنگ نے تے تساں ماشاءاللہ چنگے کاریگر ہو، یہ تے مننے آں اساں۔ تے یہ وی تساں انشاءاللہ ہن تساں نا کم اللہ کرسی ہے، اگر کسے بنانے پیا تے تساں نا رابطہ وی ضرور شان پوٹھوار یوٹیوب چینل نے ذریعے۔ تے تساں اپنا فون نمبر بولو ذرا۔ 0347۔ 0347۔ 620 9646۔ 620۔ 9646۔ 96 46۔ 46۔ کیا ناں ہے تساں نا؟ محمد سفیر۔ محمد سفیر صاحب۔ اگر ضرورت پیا تے انہاں نال رابطہ ضرور کر کے نے۔ اے چوہدری صاحب نی لیبر وی نال نال تکو جی، اے رکشیاں آلیاں ٹیماں جانیاں نے پیاں، آنیاں نے پیاں۔ اے تکو نا۔ اے شوکت صاحب جا رہے ہو؟ واہ جی واہ، ٹھیک ہے جی۔ اے شان پوٹھوار یوٹیوب چینل تکے، ٹھیک ہے؟ اندراں چ بہہ کے، پاویں جتھے دل ہے بہہ کے تکو۔ ہاں جی۔ اے چوہدری سرفراز صاحب نی لیبر جی جا رہی ہے فی الحال، انہاں کو 60، 65 ایک روٹیاں ماریاں اندر۔ ہاں جی، تو ہن جا رہے ہیں فی الحال۔ تے چلو انشاءاللہ جی، بڑی مہربانی جی، تساں جڑا اساں نا تعاون کیتا تے قیمتی وقت تساں کڈیا۔ تے اساں نا کم ہی ہے کہ چینل نی ریکارڈنگ کرنی۔ فیر انشاءاللہ اگلے پروگرام وچ حاضر ہوساں۔ یار زندہ صحبت، باقی پاکستان زندہ۔